السلام علیکم، میں ہاں ملک افضل تے ساݙا یوٹیوب چینل ہے اجو ولاگ۔ اڄ دی ویڈیو پئے کریندے ہیں شروع۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کرو۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو، اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ اڄ دی ویڈیو دا بڑا اہم ٹاپک ہے ویورو۔ اہم ٹاپک ایویں ہے کہ اساں اڄ بڑے مصروف ہسے، ٻہوں مصروف ہسے۔ موبائل اساں سویرے رکھا تے ہݨ چایا ہے۔ لیٹ تھوڑا ٹائم کافی تھی ڳیا ہے، تاں اساں اڄ ویڈیو شارٹ جئیں بݨیندے پئے ہیں۔ ویڈیو بݨاوݨ دا اے مطلب ہے بھئی، جیڑھا ہے فطرانہ، فطرانہ جیڑھے ویورو، فطرانہ مستحقاں تک نہیں پہنچدا، جیڑھے ضرورت مند ہوندن انہاں تک نہیں پہنچدا۔ پچھلے رمضان وچ تساں ݙٹھا ہوسی بھئی، جیڑھا تعلق آلی جاہ تے اساں فطرانے ݙتی رکھن، جیڑھاں تے خدا مثلاً واجب کیتا ہے، جیڑھے بیچارے غریب ہن، جیڑھے بیچارے محتاج ہن، بیچارے یتیم ہن، یا انہاں دا کوئی، ٻچیاں ہن، انہاں دا کوئی کماوݨ والا نہیں، اگر کماوݨ والا ہے تاں محتاج ہے، نہیں روزی پوری تھیندی پئی، بیمار ہے، تاں انہاں تے لڳدا ہے۔ اساں لوگ کیا کریندے ہیں؟ بس تعلق آلی جاہ تے ونڄ کے ٻوریاں ݙتیاں چا داݨاں دیاں، نال ساݙے دیوار دے نال دیوار ہوئے، نال ساݙیاں بھیݨاں ٻیٹھیاں ہن بیچاریاں، جیڑھیاں نہ کوئی کماوݨ والا ہے، نہ کوئی انہاں دا وسائل ہے ٻیا، انہاں کوں اساں لوک نہ پچھدے ہی نہیں سے۔ بس ساݙی کاٹن ہی لڳی ہووے، دعا سلامی ہووے، جیڑھا ساݙی خوشامد کریندا ہووے ویورو، مین پوائنٹ، جیڑھا ساݙی خوشامد کریندا ہووے، چار بنداں دے وچ ساکوں جھک کے ملدا ہووے، او ویورو اساں اوکوں خیراتاں ہی ݙیسوں، خیراتاں سݙیسوں سہی، فطرانے انہاں کوں ݙیسوں، ٻیا جیڑھا سسٹم ہوندا ہے، او ہی اساں انہاں کوں چا ݙیسوں ہر چیز۔ اے ڳالھ اسلام اور اللہ دا حبیب نہیں آکھ ڳیا۔ اللہ دا حبیب دا ہے حدیث مبارک کہ بھئی جیڑھا مستحق ہے اوں کوں ݙیو۔ اے نہیں کہ تساں بھئی اپݨی چودھرات یا ملکائی یا خانگیری، اے چیز، اے غلط ہے ویورو۔ ڳالھ کرݨ دا مطلب اے بھئی پچھلے رمضان وچ اساں ݙٹھا بھئی جیڑھے بیچارے مستحق ہن انہاں کوں کشے نہیں ملدی۔ او اونویں بیچارے بعد وچ گٹھو چیندن یا بوری چیندن، آہدن یار بھئی ساݙے گھر داݨے کائنی، اٹا کائنی یا کشے کائنی۔ تاں اے اسلام ویرو نہیں آہدا۔ تساں مہربانی کر کے جیڑھے مستحق ہن انہاں کوں ݙیو، یا جیڑھے بیچارے یتیم ہن، غریب ہن، مسکین ہن، انہاں کوں ݙیو، انہاں کوں ݙیو۔ میں بار بار آہدا پیاں۔ تاں ایں سال مہربانی کر کے انہاں کوں ݙیوائے جیڑھے بیچارے مستحق ہن، جنہاں کوئی نہیں کماوݨ والا، جنہاں کوئی وسائل کائنی، انہاں کوں ݙیوائے۔ اگر ویڈیو چنڳی لڳی ہووے تاں ساݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرو چا تے بیل آئیکن دباؤ چا کہ آوݨ والی ویڈیو تہاݙے تے پہنچدی رہوے۔ اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ سویرے ملاقات تھیسی ہک نویں ویڈیو دے نال۔ تے اگر ساݙی ڳالھ کہیں کوں محسوس تھئی ہووے تاں اساں ہتھ جوڑ کے معافی منگدے پئے ہیں۔ اللہ تہاکوں سلامت رکھے، جتھاں پیر ہوونے اتھاں خیر ہوونے۔ اللہ حافظ۔